اهو رانگ نمبر چٽڻيء جا پٽ سڃاڻانء توکي تنهنجي خاندان کي وري فون هيڏي ڪيئي نه ته ائين ڪنن مان دونهان ڪڍي ڇڏينديسانء. ساهه ڪڍيو ۽ اٽيڪ پيو. ٻانهن ٺوٺين کان وڍي هٿ ۾ ڏينديسانء. اڙي گپ جي گمي سڙي ڇو ٿي؟ هي حسن مون کي الله ڏنو آ. ڀلي مائي جو حسن ته ڏس. منهن تي اٽو هاري چپن کي ڳاڙهو ڪري چئي ٿي مان سهڻي آهيان. مائي ڪيڏي مهل پاڻ کي آئيني ۾ ڏس. ۽ مان ڪنوار هجان، تون موڙ ٻڌين ۽ مان ڳاڙهو جوڙو پايان. ها چرڪڻي، تنهنجا چپ اهڙا هوندا ڄڻ گداڙيء کي مساڳ لڳو پيو آ. ۽ تنهنجو وات ائين پٽيو پيو هوندو ڄڻ کدڙن جي مڙهيء ۾ چندي جي پيٽي کلي پئي آ. چرچا پيا هلندا. هي شادي ته ٿيندي، ضرور ٿيندي، پر محترمه ديدار ته ڪرايو. ۽ منهنجو خرچ ڪيل آ، متان ڪو غلط سامان ڳچيء ۾ نه لڳي وڃي. ڇا ديدار؟ گوباٽا خان، مون ڪڏهن پنهنجي پيء ڀاء جي سامهون به منهن اگهاڙو ناهي ڪيو. اب پهريان مان ان باگڙياڻي کي ڪچا ڀينج کارايان، جنهن منهنجي گهر ۾ جهيڙو وڌو آ. پوء ان باگڙياڻي کي وٺي ڇو نٿو اچين ته مان ان کان پڇا ڪيان ته ان ڪوڙو عشق توسان ڇو ڪيو؟ صاحب ان باگڙياڻي کي ڳوليان ٿو، توهان منهنجا پلاند ڪجوس. ٺيڪ آ، پر لڀي ئي ڪانه ٿيندي ڀاڳي. ٺيڪ آ. ڪڏهن به ڪونه اينديسئين. ڀلي وياڻي سان ويٺو وڙهه، پوء توکي خبر پوندي ته لالي ڇا آهي. لالي توکان سواء مان ڏاڍو ڏکيو آهيان. توکان سواء مان ڪوتي جي آچار آهيان. هاڻي مان باگياڻي کي ليکيندس ئي ڪونه. مان صبح. ڏاڍو ڳرو ٿي چلڪڻي، هٿ ڏاڍو ڳرو اٿئي. ٿورو هٿ کي هلڪو رک. او بدنصيب محبوبا، تو اوچتو چينل اهو ڇو مٽائي ڇڏيو؟ شل ڪهڙي وات تي گهمئي. ڪنا ڀڳل ريڊيا، تون وري منهنجي ماء کي ماريندين؟ هل هاڻي تان کسڪڻ جي ڪر، نڪر، مون کي تنهنجي شڪل به نٿي وڻي. ڏسين ڇا ٿو، جلدي نڪر هتان هل، ڄاڻ مان اچڻ واري ٿئي. اها تنهنجي ماء مرڻ واري ڪڏهن ٿي؟ ٿوري نڀاڳي، جيڪڏهن نه بابي کي ڏنڊو لڳي وڃي، مٿي جي چمڙي ڦاٽي پيس، پوء ڪهڙو موچي اسان کي ڳنڍي ڏيندو؟ بابا کي ڏنڊو ڇو لڳندو؟ بابا وڏو ويڙهاڪ ٿئي، خبر نٿئي ڪاوڙ ۾ ڪتي کي چڪ ڪيو وئين. تون هاڻي دعا ڪر ته خير ٿئي. هي ماڻهو مون کي ڏٺي ڪونه ٿو وڻي. ڏسان ٿوس ته مون کي الٽي ٿي اچي. هي به مون کي ڏٺي نٿو وڻي بد شڪليا. اڙي مقابلو ڪرڻو اٿو ته جوا ۾ مقابلو ڪيو نه باقي اجايو وڙهو ڇا تي ٿا. مون کي قبول آهي. پنهنجو پاڻ کي معاف ڪري ڇڏيانس ها ڪونه ماريانس ها ڇو ته گارين جي مان لائق آهيان. واپڊا وارن کان گهڻيون گاريون ته مون کي ٿي ملن. ڌي جيڪڏهن اهو ڪلون توکي گهٽ وڌ ڳالهائي ها نه ته مان سهي وڃان ها. منهنجي غيرت ڀڙڪو کائي وري سمهي پئي ها. ڌي. ٿي سگهي ٿو سوني جي دڳ نڪري پئي ته پوء؟ سريلي، تون سريلي آهين. سريلي مان ڀولي ٿي سگهين ٿي؟ نه نه، الله خير ڪري. ته پوء مٽيء مان سون ڪيئن ٿيندو؟